اے ویندا پئے دوستو، فلائٹ ہک اٹھی ویندی ہے۔ اے سعودی دی فلائٹ اٹھی ویندی ہے۔ توں ولا واپسی ولیا آئیں شکیل۔ یار، تہاکوں پچا کے میں ویساں، میں اچھا، ہݨ توں ساکوں پچے نہیں۔ ہݨ میں تہاکوں پچیساں۔ چلو ٹھیک ہے۔ غفار کتھاں ویندا پئیں؟ ملتان۔ ڄلوں کٹھے اساں۔ آیا۔ کہ اپݨے گاؤں دے وچوں پئے ڄلدے تے اپݨے کزن ہن تے ڈرائیور صاحب آپ پئے خیر نال پئے ڄلدے۔ ملتان واسطے روانہ ہے۔ خیر نال۔ اصل چاہیے نہیں، نقل رکھی ونڄے۔ فلائٹ ہے۔ اصل ہی رکھی ونڄے، زمین شمین۔ تیرے بغیر 11 بجے تقریباً زیادہ ٹائم ہے، 11 دا نہیں۔ تو دن پئے روانہ، انشاءاللہ 2 گھنٹے دے بعد پہنچ ویسوں ملتان۔ تے تب ملتان دا ماحول ݙکھلیسوں، نال نال جیڑھا ماحول ہوسی او تہاݙے نال شیئر کریں گے۔ اے زیتون ہوٹل تے اتھاں کھڑ ڳئے، پمپ دے اتے جیڑھا ہے نا، اتھاں کوئی گݙی دی کوئی ہوا تھوڑی گھٹ تھئی ودی، او بھرویندے پئے۔ استاد ݙیکھاں لتھا کھڑے ہالی تلے، ہوا ٹائٹ تھیندی پئی ہے۔ آخری بݨیا کھڑے، باقی جیڑھا ہے نا، اے دریا پورے پاکستان دا وݙا دریا ہے۔ دریا ہے، اے نال جیڑھا نا پاݨی کمزور ہے۔ سارے سب پلیندے پن پاݨی۔ ماشاءاللہ۔ 10 جوان ستا لاتے۔ ملتان دے وچ رہنا بارش ہے زور دی۔ اے دے پاؤ سو۔ اے سی شاہی قلعے the road ہے۔ ہاں، شاہی قلعہ۔ اے انڈیا دا تحفہ ہے۔ انڈیا دا۔ پاکستانی ہے، پاکستانی۔ انڈیا دا لوک آنے والا کی کھڑا ہے۔ دوستو، ایئرپورٹ تے پہنچ ڳئے ہیں۔ ہر ہر ملک دا اپݨا اپݨا سسٹم ہے۔ اے نویاں کمپنیاں اے نکتیاں پن عمان، اے کڈائی پن۔ نال ایئرپورٹ دے وچ پئے ہیں ملتان۔ تے بارش وی ہے، ہلکی ہلکی، موسم آخری ہے۔ ملتان ایئرپورٹ دے وچ پئے ہیں، لیکن بارش وی آندی کھڑی ہے رم جھم، لیکن موسم آخری بݨیا کھڑے، وی آئی پی خوبصورت۔ تہاکوں میرے کپڑے ݙسدے پوسن، بلی کپڑے پوسدے رہندے، باقی لہایا اتھیں گیٹ تے نے، ٹرو سنگت ساری اتھاؤ کولو چیک کرینے کھڑے۔ دوستو، تہاکوں بارش ݙسدی پئی ہوسی خیر نال۔ ہݨ ڄلدے ہیں اندروں، نہ تے ماحول جیڑھا نا تہاکوں ݙسدا پیا ہوسی سارا۔ سنگت ٻاہروں کوئی کائنی، ساری اندروں ڳئی کھڑی ہے۔ ایئرپورٹ دا جیڑھا نا اتھوں the view check کرو۔ بارش آندی کھڑی ہے، رم جھم چلدی کھڑی ہے۔ باقی سنگت آندی پئی ہے، ویندی پئی ہے۔ جیڑھا نا سارے جیڑھے سنگت ہے نا، او سامݨے ڳئے کھڑن، سیلفیاں شیلفیاں بݨیندے پئن، اے سامݨے کھڑن پئے۔ میں آکھیا تساں سیلفیاں بݨاؤ، میں اپݨا ولاگ بݨینداں۔ ایئرپورٹ کے اندر بریانی کھا رہے ہیں اور ختم بھی ہو گئی۔ ہے نا عامر؟ ایویں؟ اوکے۔ خیر نال جیڑھا نا بریانی کھا تے اندروں ٻیٹھے ہاسے بکھ کولوں موئے سروں۔ تے میں ݙٹھے کہ او جیڑھے آپ ہیلپر شیلپر ودے رہندن نا اندروں، کوئی گارڈ تے صفائی کرن ادارے والے جیڑھے ہوندن، او ونڈیندے کھڑے ہن بریانی۔ میں کہ بکھ کولوں مردے ہیں، میں کہ شاید مول والے ہوسن، ڳیا انہیں کولوں پتہ کیتے، میں کہ بھیا ساکوں بریانی چاہیدی ہے۔ میرے ݙو دفعہ ݙٹھے، ولا کہ دی خیر ہے، بکھ لڳی کھڑی ہے۔ میں کہ بھیا سروں نہ پچھ حال، میں کہ پیسے ڳئے ہن، اوں گودا میکوں چا ݙتا، ول سکون نال کھا گھدی۔ پیسے کیسے گھدے؟ فری ہے۔ لیکن اوں ایہا ڳالھ پچھی، یوٹیوبر ہو؟ میں کہ جی۔ پھر اوں ولا پیسے نہیں گھدے۔ چلو میں کہ خیر محبتاں بھرا جاں۔ اے ویندا پئے دوستو، فلائٹ ہک اٹھی ویندی ہے۔ اے سعودی دی فلائٹ اٹھی ویندی ہے۔ شوق ہے، پتہ نہیں لڳا ایندا۔ ولا پھردا پئے دوستو۔ اے ہݨ اپݨا سدھا تھیندا ویندے وے۔ بس سائیں سروں زیادہ ڳلکݨ وی نہ پو، بس کرو۔ ٹھیک ہے پچھے۔ ہاں، ہاں۔ میں کو نہیں آکھݨا، وہ نال الواوݨے۔ سدھا سدھا تھی ڳیا۔ ہاں۔ بارے تے الویندے آؤ خیر نال تے پچھے کوں چھوڑو۔ سارے نال الوا، سارے نال۔ آ چاچا جھنڈی۔ غفار نال نال باویں۔ ہاں، حبیبی۔ ٹھیک ہے، سوتر مائی دی تک میں بولدا۔ اے میرا سوتر، پیارا سوتر۔ ہاں، سارا۔ ہاں، صحیح۔ خیر نال ونڄ، خیر نال۔ ماشاءاللہ۔ خیر خوشی نال ونڄ۔ غفار نال الوا، غفار نال، غفار ویندے بھاویں۔ ویندے غفار۔ ویندے غفار پیا۔ پتہ ہی نہ لڳدے نا۔ تے دوستو، اللہ خیر کرے، خیر خوشی نال تے ونڄو، میں the tension بالکل نہیں کرݨی، مطلب میں پہنچ ڳیا۔ توں تے آ ڳئے دوستو، اڄاں کوں تقریباً گھنٹہ ݙو دیر ہے نہیں فلائٹ کوں، کیونکہ اساں وقتی آ ڳئے سے، وقتی پہنچ ڳئے سی۔ تے خیر نال ہݨ اساں پئے واپسی ڄلدے۔ آؤ استاد جی، آؤ ڄلوں ذرا۔ تے اتھاں جیڑھا نا موسم آخری بݨیا کھڑے، بارش شارش وی ہے۔ اے جوان ہݨ ٻیٹھا رہسی تے اساں کی کافی دیر تھی ویسی، ول لیٹ تھی ویسی، اساں پئے واپسی ڄلدے، گݙی ساݙی اے کھڑی ویسی، ایندے اتے پئے ڄلدے خیر نال۔ سنگت ساری اندی پئی، اپݨا پیندی ہے تے ولا ڄلدی پئی ہے۔ توں ولا واپسی ول آئیں شکیل۔ یار، تہاکوں پچھا کے میں ویساں، میں اچھا، ہݨ توں ساکوں پچھے نہیں۔ ہݨ میں تہاکوں پچھیساں۔ چلو ٹھیک ہے۔ ہݨ جیڑھا نا واپسی پئے ڄلدے، جوان ساݙا ݙیکھا ہݨ ویندا پئے۔ تے اوکوں تقریباً گھنٹہ ݙو دیر ہے تے اساں نہیں ٻہہ سڳدے۔ اے سامݨے ودے وے۔ اوکے۔ اوکے تھی ڳیا۔ اچھا، اے روڈ کتھائیں ونڄ چڑھسی خیر نال۔ دوستو، خیر نال رستے تھی ڳئے بالکل چدھاروں بند۔ تو اتھاں جیڑھا نا اٹھ دا کھیر پیندے پن، جوان اٹھ ݙوہیندے پن۔ اٹھ دا کھیر ݙوہائیسے تے سڄݨ ݙیکھاں تازہ کھیر چائی ویندن تے ہݨ ڄلدے پئے تازہ کھیر پیندے ہیں۔ سنگت چار پنج خیر نال اٹھ دا کھیر آ ڳئے تے اٹھ دا کھیر پیندے پئے۔ کہیں کوں پیوݨا ہوئے تے ݙسائے، رفیق بھرا گھن پہلے توں پی گھن۔ اے لا، بسم اللہ کر گھن۔ تے اٹھ دا کھیر پیندے پئے سارے دوست۔ تے باقی ڄلدے ہیں ولا محبتاں ونڈیندے ہیں۔ تے لڳی ودی تریہہ تے چھوہریں آکھے یار کیوں نہ اٹھ ݙٹھے نے جو آنے ٻیلی اٹھ دا کھیر پیندے۔ میں آکھے کھڑ ونڄو، ڈرائیور صاحب آکھے کھڑدے پئے اٹھ دا کھیر اتھائیں پیندے ہیں۔ ہݨ جیڑھا نا سارے کھڑن ݙیکھاں کھیر پیتے نے، بالٹی 5 کلو والی ݙاڈھی بھر رہی ہے، سارے آکھاں پیتے نے، ہݨ فل تھی ڳئے تے ہݨ پئے ہیں اساں ولا ڄلدے، سفر ساݙا ولا واپسی جیڑھا نا جاری تھیندا پئے۔ خیر نال کھیر پی گھدے نے تے ہݨ سارے ٻہہ ڳئے تے پئے ہیں ڄلدے۔ ڈرائیور صاحب اوکے؟ ٻہہ ڳئے خیر نال جیڑھا نا۔ ملتان کولوں پئے ہیں ولا واپسی ڄلدے، ملتان کوں بائے بائے کریندے پئے ہیں خیر نال۔ ہݨ سدھا اپݨے شہر ڈیرہ غازی خان آ ڳئے تے بھرا کوں اتھائیں لہائے سے تے سنگت کندی پئی چاول، میں کندا پیاں۔